स्प्रे ہدایت مامر سنجھ تو مجال سکھنو اسلام آباد خاصے محفل بھی گئے ناڑی اصغر جوڑیاں جن گئے استاد شیان دمبی روا جن گئے دو زو دمبی روا گھوری ہیں ممیرا خان ٹوکا کن گئے یاسین مچوانی بازار بعد فرماش ہیں سوری سلیم چاکرانی فرماش ہیں بازار بعد ڈاکٹر عظیم خان فرماش ہیں عظم دوانی فرماش ہیں بازار بعد سوری سیفلا فرماش ہیں ادایا کیدا مے طرف اڑ فرماش ڈیرا غازی خان دا سردار سلیم جان بزدار بازار باد سپیشل فرماش مے طرف اڑ سردار واحد دوانی فرماش ناڑی اقبال فرماش اکبر دوانی فرماش ادایا کیدا فوجی جس کو بازار باد فرماش حوالدار احمد ہے تھنی بازار باد سپیشل فرماش اللہ دا سنگتا خوش کنا حوالدار رمضان فرماش دا جی سر بات